وارمان زده درتلو لرما دستا دربار تا چکلا بدر زمان نبی دستا مزار تا چکلا بدر زمان نبی دستا مزار تا وپزڑا لرما زدارما نغوالما کلی زد جانانا وپزڑا لرما زدارمانا غوالما کلی زد جانانا یہ سوال کا ومر وقت نبی پروردگار تا چکلا بدر زمان نبی دستا مزار تا چکلا بدر زمان نبی دستا مزار تا ارمان زده درتلو لرما دستا دربار تا چکلا بدر زمان نبی دستا مزار تا چکلا بدر زمان نبی دستا مزار تا یا دستر گنمی ورپس نمزیا چکلا بمی دزڑگی غمزی یا دستر گنمی ورپس نمزی چکلا بمی دزڑگی غمزی پس روستر گجڑی گم نبی دستا دیدار تا چکلا بدر زمان نبی دستا مزار تا چکلا بدر زمان نبی دستا مزار تا ارمان زده درتلو لرما دستا دربار تا چکلا بدر زمان نبی دستا مزار تا چکلا بدر زمان نبی دستا مزار تا یا کامل کړی ربا زما ایمانا تابع چشما زد قرآنا یا کامل کړی ربا زما ایمانا تابع چشما زد قرآنا چې پروت یم سجده کې نبی ذکر دیگار تا چکلا بدر زمان نبی دستا مزار تا چکلا بدر زمان نبی دستا مزار تا ارمان زده درتلو لرما دستا دربار تا چکلا بدر زمان نبی دستا مزار تا چکلا بدر زمان نبی دستا مزار تا یا نبیانو کیا تا اولینا نبیانو کی تا یا اولینا یاد شوی پفا پیاسینا نبیانو کی تا یا اولینا یاد شوی پفا پیاسینا حیران نے ٹولا لمیا نبی دستا رخسار تا چکلا بدر زمان نبی دستا مزار تا چکلا بدر زمان نبی دستا مزار تا ارمان زده درتلو لرما دستا دربار تا یا ارمان زده درتلو لرما دستا دربار تا چکلا بدر زمان نبی دستا مزار تا چکلا بدر زمان نبی دستا مزار تا مسلم جان بوزی تو مدینی تا حاضری اکڑتا دشن روزی تا یا مسلم جان بوزی تو مدینی تا حاضری اکڑتا دشن روزی تا ارمان میں دام دید نبی دستا دیدار تا چکلا بدر زمان نبی دستا مزار تا چکلا بدر زمان نبی دستا مزار تا ارمان زده درتلو لرما دستا دربار تا چکلا بدر زمان نبی دستا مزار تا چکلا بدر زمان نبی دستا مزار تا چکلا بدر زمان نبی